يعطيكم العافية شباب صبايا طلاب صف التاسع، هنكمل سوا بدرس Trigonometric Relations ونشرح الجزء الثاني من هذا الدرس. كنا شرحنا بالفيديو الأول Part 1، هلا بدنا نشرح Part 2. أول شي رح نبلش بشوية Properties وRemarks، نتذكر شو شرحنا بالفيديو الأول ونكمل بأفكار جديدة. Sine, cosine and tangent of an acute angle are called Trigonometric Relations or Trigonometric Ratios or Lines or Functions. Okay. فإذا كلياتهم سوا بنسميهم يا trigonometric relations يا trigonometric ratios أو trigonometric lines أو trigonometric functions. هاي مجرد تسمية. Okay. All angles of the same measure alpha have the same sine, cosine and tangent. فإذا كل الأنجلز اللي عندهم same measure alpha، يعني مثلا إذا الألفا 30 لنقول، إذا الأنجل 30 its sine is half. No matter how large or how small the triangle is. قد ما كان قياس السايدز بالتريانجل على طول طالما الانجل 30 ثابت الساين لها وين ما كان is half. Its cosine is also constant which is radical 3 over 2 etc. فإذا مجرد ما الانجل قياسها ثابت sine cosine tangent ثابت. كمان مثلا إذا برهنا two angles equal لنقول هني alternate interior angles عاملين letter Z. For example these two angles are alternate interior angles. طبعا بده يكونوا هودي parallel. مجرد ما هودي الانجلز are equal يعني اكيد الساين لهيدي الانجل بتساوي الساين لهي الانجل، الكوساين بتساوي الكوساين، التانجنت بتساوي التانجنت. لانه these angles have the same measure then they must have same sine, cosine and tangent. Okay. The adjacent table shows the trigonometric relations of three particular angles. فإذا في عنا three particular angles هودي على طول بنستخدمهم يلي هن 30, 45, 60. بقلب هيدا التابل it shows the sine of each angle, the cosine of each angle and the tangent of each angle. نحن عم نحل exercises بنستخدمهم. هلا الانجلز يلي منن particular مثلا لنقول بقى عايزين sine 20, 25 etc. منجيبهم على الكالكوليتر. The trigonometric relations of angles are unitless. فأنا لما بقول sine 30 equal half ما إلى unit، ما بقول half centimeter أو half degree، only it is half. They have no units. Some Greek letters are utilized to express the measures of angles. فإذا عادة بنستخدم هودي letters يلي بنكتبهم بعد الساين أو الكوساين أو التانجنت. هودي letters هن Greek letters. عادة بنستخدمهم لحتى نسمي الأنجل. هيدا اللتر الأول بنسميه ألفا، بيتا، جاما، دلتا، and ثيتا. For any acute angle alpha, we have sine alpha is between 0 and 1, cosine alpha is between 0 and 1. هيدي حكينا عنها المرة الماضية لأنه دايما عم بقسم على الهايبوتنس والهايبوتنس هو أكبر سايد بالتريانجل. هيدي الفيجر بتختصر شو القاعدات تعول الساين والكوساين والتانجنت. اتفقنا أنه بنختصرهم سو كاتوا لأنه الساين هي opposite over hypotenuse. So sine is opposite over hypotenuse. كا cosine is adjacent over hypotenuse. To a tangent is opposite over adjacent. Okay. الفكرة الجديدة اللي هلا حنتعلمها is how to find distances using trigonometric relations. مثلا في عندي هيدا الفيجر. It is a triangle which is semi-equilateral 90-60. وفي عنا هيدا distance y وفي عنا hypotenuse is 18. We have to find y. هلا هون فينا نستخدم قاعدات السيمي ايكولاترال بس بدي فرجيكم كيف كمان نحن فينا نستخدم التريجونومتري لحتى نجيب الواي. ليكو شو حنعمل؟ حنستخدم ساين 60. ليش نقينا الساين 60؟ لانه اذا بنلاحظ معنى الاوبوزيت سايد ومعنى الهايبوتنس. ساين هي الاوبوزيت على الهايبوتنس فاذا بتفيدنا الساين. نكتب ساين 60 ايكوال اوبوزيت اوفر هايبوتنس which is y over 18. شو برجع بعمل؟ ساين 60 بستبدلها بقيمتها. ساين 60 is radical 3 over 2 فاذا حطيت محلها قيمتها. نعمل cross multiplication بيطلع معنا 2y equal 18 radical 3 over 2 over 2 بيطلع ال y 9 radical 3. Okay. هيك بنكون حسبنا distance y using trigonometry. نفس الشيء هون اذا ما نجيب distance r يلي هي الهايبوتنس. بنلاحظ بالنسبه للانجل 45 معنى الادجيسنت ومعنى الهايبوتنس. مين هو الادجيسنت over the hypotenuse؟ It is the cosine. فاذا نستخدم الكوساين. Cosine of 45 degrees is radical 2 over 2. منحطها بقيمتها. نعمل cross multiplication. نرجع نقسم الجهتين over radical 2.
بيطلع ال r equal 40 over radical 2. هون عملنا rationalize بتطلع النتيجة 20 radical 2. وهيك بنكون جبنا ال hypotenuse using trigonometry. More examples. For example, you have this right triangle. We have to calculate x. هون معنا ال angle 42 degrees. هيدي ال angle منا special angle. يعني ما بنعرف الساين او الكوساين او التانجنت لها، فينا نستخدم الكالكوليتر. بنلاحظ هون انه معنى الاوبوزيت ومعنى الادجيسنت، فبنستخدم التانجنت. فاذا تانجنت اوف ذس انجل A is the opposite over the adjacent which is x which is BC over AB. فاذا x over 70، BC هو x والAB هو 70. هلا نحن هدفنا نجيب الx، وما ننسى tangent 42 is a number which can be calculated using the calculator. فإذا بنعمل cross multiplication هيدي over 1 بصير معنا x equal 70 times tangent 42. على الكالكوليتر tangent 42 بنستبدلها بقيمتها يلي هي 0.9 وبنجيب الx، فبيطلع الx equal 63 سنتيمتر. اوكي؟ كمان example تاني. في معنا هون الانجل 22، معنى الأوبوزيت ومعنى الهايبوتنس. فإذا فينا نستخدم الساين. ساين of angle C is the opposite over hypotenuse. الأنجل C يسا 22، الأوبوزيت is 11 والهايبوتنس is X. هلأ هون من نعمل cross multiplication بصير معي X times sine 22 equal 11 times 1 يعني 11. هلأ شو بنعمل؟ بنقسم الجهتين على sine 22، بيصير مع ال x equal 11 over sine 22. على الكالكوليتر what is 11 over sine 22؟ it is 22.36 إلى آخره. هلا هون فينا نوقف بعد كم رقم بعد الفاصلة حسب ما بيقلنا السؤال. إذا قالوا لنا round your answer to the nearest degree، فإذا ال x تقريبا 29 سنتيمتر. أوكي؟ أو to the nearest unit. ماشي؟ Another example, given this triangle which is right, معنى الانجل A is 38 degrees ومعنى الAC is 4 سنتيمتر، يعني عاطينا الهايبوتنس. بدنا نجيب الAB. اوكي؟ هلا لنحسب الAB، الAB هو الادجيسنت بالنسبة لـ 38. بدنا نجيب الادجيسنت ومعنى الهايبوتنس، فإذا ما نستخدم الكوساين. كوساين is the adjacent over the hypotenuse يلي هو AB over AC. ال AB بدي جيبه ما معي، ال angle A بستبدلها بقيمتها. بننتبه ما منحط بدل الكوساين A 38، منحط كوساين 38. نحن عم نشيل ال A ونحط محلها 38. اوكي؟ فإذا كوساين 38 equal ال adjacent هو AB، ال hypotenuse هو 4. بعمل cross multiplication أو فيني حط هاي بقيمتها عن الكالكوليتر قبل. كوساين 38 is 0.788، فإذا هاي لحطيتها بقيمتها عن الكالكوليتر. بعمل cross multiplication تطلع ال AB تقريبا، هون إشارة ال approximation لأنه هذا العدد ما بيخلص بعد الفاصلة، كل شغلنا approximation، تقريبا 3.15 سنتيمتر. هلا بدنا نجيب بعد ال BC. لنجيب ال BC it is the opposite, so we use the sign. Sine of angle A is the opposite over hypotenuse. ال opposite هو BC على ال hypotenuse يلي هو AC. فإذا BC over AC. هلا بشيل ال A وبحطها بقيمتها. مثل ما حكينا فوق منحط ساين لقيمة الـ A اللي هي 38 equal BC الـ AC is 4. كمان هيدي جبتها عن كالكوليتر 0.616 equal BC over 4. نعمل cross multiplication بيطلع الـ BC 2.46 سنتيمتر. هلأ بالنسبة للـ BC فيني جيبه بطريقة تانية. طبعا هيك صح، الطريقة التانية هي بيتاغورس. ليش؟ لأنه نحن هون كنا جايبين الـ AB. طالما الـ AB معنا والـ AC معنا، we can use Pythagoras to calculate BC. فينا نجيبه على sine of angle A، نجيب الـ BC أو نستخدم Pythagoras. طبعاً حنحصل على نفس النتيجة. Very important notes. لما أنا بعمل squaring للsine X، ما أنا ننتبه هودي منهم multiplied together، يعني الـ power 2 ما بيفوت لعند الساين ولا عند الـ X، هاي كلها quantity وحدة، هيدا عدد. هيدا العدد في عنده power 2، فالباور 2 بتقعد عند الساين بس، يلي هي ذاتها عبارة عن ساين x times ساين x، لأنه أي شيء باور 2 هو مضروب بحاله. نفس الشيء بالنسبة للكوساين. لما أنا بقول كوساين square of x، I mean كوساين x all of it square which is كوساين x by كوساين x. The same is for tangent x. Okay? Very important relations.
في عنا very important rules بدنا نتعلمهم. أول rule يلي هي for any angle A, what is sine square A plus cosine square A? Look at this figure. You have a right triangle. With respect to angle A, the side BC is the opposite, the side AC is the adjacent, and AB is the hypotenuse. We have to find the value of this quantity. فإذن أول شيء بنحط كل شيء بقيمته. Sine square A, sine A هي ال opposite over hypotenuse. Cosine A هي ال adjacent over hypotenuse. طالما هون في square حطت square برا وهون square حطت square برا. هلا حعوض كل شيء بقيمته. إذا بنطلع بالرسمة هون ال opposite هو BC, ال hypotenuse هو AB. فإذا بدل ال opposite over hypotenuse حطيتهم بأسمائهم عن الرسمة BC over AB. نفس الشيء ال adjacent over hypotenuse عوضتهم بأسمائهم يلي هو AC over AB. هلا هون صار عندي اياهم same denominator. طبعا هون اول شيء فوت الباور لفوق ولتحت, فوت الباور لفوق ولتحت, بصير عندي same denominator يلي هو AB square. بجمع النيوميريتورز BC square plus AC square. إذا بنطلع منيح على الرسمة بدنا نجمع BC square plus AC square. This the sum of these two, the square of these two legs using Pythagoras, it is the hypotenuse power 2. فإذا لانتقلنا من هون لهون لشلنا هذه النيوميريتور وعوضنا بدالها AB square بنكون طبقنا Pythagoras over AB square. Any quantity over itself is 1. فإذا لاحظنا بدون أي أرقام شو ما كانت الأنجل A, it's sine square plus cosine square is equal to 1. So it is a relation which is true for any acute angle. The sine square of an angle plus its cosine square is equal to 1. Now what is sine A over cosine A? Let's try. Sine is opposite over hypotenuse. Cosine is adjacent over hypotenuse. هون صار عندي complex fraction. هحط الفراكشن الأول مثل ما هو times وبنقلب الثاني. يصير عندي hypotenuse over adjacent. هلا هون شو حنعمل؟ هنشطب الهايبوتنس مع الهايبوتنس لأنهم مثل بعض. طبعا هودي أرقام بالنهاية. شو حيبقى معنا؟ حيبقى معنا opposite over adjacent. مين هو ال opposite over adjacent؟ It is tangent of angle A. So the second relation is for any angle A, its sine divided by its cosine is equal to its tangent. Conclusion. هيدي conclusion للي حكيناه قبل شوي. For any acute angle alpha, its tangent is equal to sine over cosine, and the sine square alpha plus cosine square alpha is equal to 1. هلا هيدي الريليشن طلع منها two simple relations. كيف؟ إذا أنا مثلا معي cosine square alpha وبدي أحسب sine square alpha, بحط sine square alpha equal, بجيب cosine square alpha لتاني جهة بتصير 1 minus cosine square alpha, أو cosine square alpha شو بتساوي؟ بجيب sine square alpha لتاني جهة بتصير 1 minus sine square alpha. Fundamental relations هن ال important relations يلي حكينا عنهم من شوي. حنحكي example عنهم. Given a triangle ABC right at A such that we have its sine is 5 over 13, we have without calculating B, يعني ما بدنا نعمل shift sine لنجيب الانجل B, بدنا نحسب cosine B و tangent B. آخر شيء بدنا نجيب ال value of angle B. بلش بأول relation. فإذا هذه القاعدة فينا استخدمها وين معزتا. Relation بتقول for this angle B it's sine square plus cosine square equal 1. Sine B 5 over 13 بحط محلها 5 over 13 كلها square plus cosine square B equal 1. هلأ هيدي بنعمل لها squaring بتطلع 25 over 169 منجيبها لتاني جهة بتصير minus مننقصهم same denominator. نوصل لهون. هلا نحن بدنا كوساين بدون باور, بنحط راديكال للجهتين مع بلس اور ماينس, تطلع كوساين بي بلس اور ماينس 12 اوفر 13. هلا لانه نحن شغلنا بالاكيوت انجلز اجباري الكوساين از ا بوزيتيف كوانتيتي بين 0 اند 1, يعني بطل في عندي بلس اور ماينس, فا ات از بوزيتيف ويتش از 12 اوفر 13. بالنسبه للتانجنت بي بنستخدم القاعده الثانيه, ات از ساين بي اوفر كوساين بي. sin b is given, حطيتها بقيمتها. cosin b هلا حسبناها, بنعمل calculation بيطلع 5 over 12. هلا اخر شيء بدنا الابروكسيميت فاليو اوف ذا انجل b. وي كان يوز كالكوليتر. انجل b فيني جيبها او شيفت sin لهيدا الفاليو, او شيفت cosin لهيدا الفاليو, او شيفت tangent لهيدا الفاليو. ثلاثتهم حيعطوا نفس النتيجه اللي هي 22.6 degrees which is approximately 23 degrees. إن شاء الله يكون كل شيء واضح.
وإن شاء الله بعد في فيديو ثالث part 3 بيكمل الدرس. أوكي.